جلدي ڪر يار، اسان کي پري وڃڻو آ. اچي ٿو، اچي ٿو. هي ڪهڙو هوٽل آ؟ سائين، عثمانيه. اڇا. جي. ڀاڄي ۾ ڇا ڇا آهي؟ چڪن قورما، مٽن قورما، دال، سبزي، برياني، ٻيو ڪڙهائي آهي، چڪن ڪڙهائي، مٽن ڪڙهائي، وائٽ ڪشميري، بلوچي ٽڪا، ڪباب هانڊي، بونلس هانڊي. بلوچي ٽڪا ڪهڙا ڪير رڌيندو آ؟ هي استاد پرويز. ان ۾ ڇا ٻروچ جو گوشت آهي؟ ٻروچ جو گوشت نه، مرغي جيڪو هوندو آهي اهو ٻروچ هوندو آهي. اڇا، ٻروچ جي مرغي هوندي آهي. ٻيا ڪهڙا ڪهڙا نئين سي ٻڌاء. چڪن قورما، مٽن قورما، دال، سبزي، برياني، بلوچي ٽڪا آهن، مٽن ڪڙهائي آهي، چڪن ڪڙهائي آهي، وائٽ ڪشميري آهي. اڇا. جي. آلو ڪو اٿو؟ آلو. ٻيو دال اٿو؟ دال. ڪهڙي دال آهي؟ مڱ جي يا مسور جي؟ دال مڱ، دال چڻا، دال ماش. مڱ، سڄا مڱ ڪونه اٿو؟ ٻيون ڪهڙيون ڪهڙيون ڀاڄيون؟ سائي ڀاڄي ۾ ڇا آهي؟ سبزي آهي آلو گوبي. آلو گوبي، گوبي ته هينئر ٻڌي ئي ڪانه. نه، اسان کڻي ايندا آهيون منڊي ۾. اڇا. جي. هل يار، پوء ائين ڪر. جي. گهڻا ڄڻا آهيون پاڻ؟ ٽي ڄڻا آهيون. ٽي ڄڻا آهيون. ٽي ڪٽ چانهه جا کڻي آ، پر يار ڪجهه سلاد بلاد کڻي آ، پهرين هو ته کائون. باقي ٻيا هوٽل وارا ته ڏيندا نه پهرين. چانهه سان گڏ سلاد؟ ها، اڳ ۾ هوٽل نه ٻين تي ويندا آهيون ته پهرين سلاد ڏيندا آهن. ها، سلاد ڏيندا آهن بلڪل. پهرين سلاد. رائتو به ڏيندا آهن. رائتو به کڻي آ، سلاد به کڻي آ. جي. ۽ چانهه سان گڏ ٻه ٽي ليما به کڻي اچ. ليما به کڻي اچ، مون کي زڪام آ. ڪٽ چانهه جا کڻي آ، پر چانهه اهڙي وي آء پي هجي. منهنجي لاء ڦڪي. ها؟ ڦڪي چانهه منهنجي لاء ڦڪي. ڦڪي ڪٽ. اهو چينڪ ۾ ڪونه ٿا اچو؟ چينڪ نه، پهلي ۾. چينڪ ۾ کڻي آ ته پوء 8 10 ڪوپ خالي کڻي آ. ڪوپ 10. چينڪ ۾ جي. ڪوپ گهٽ آهن، ڊسپوزل هلي ويندا. ڀئي ڊسپوزل واري. پاڻ وارا ڪوپ. رٻڙ وارا. ڊسپوزل واري ڇا؟ رٻڙ ڪاغذ وارا. نه، ڪاغذ ويٺي بيماري ڏسي ۾ هينئر هو پيو هلي، ڇا پيو هلي، ڪهڙي بيماري آ؟ ڪورونا، ڪورونا. ها، ڪينولا پيو هلي وري پيو هلي. تون کڻي آ پري سلاد کڻي آ، چانهه کي پوء کڻي آ جلدي ۾. چٽڻي به کڻي اچجان. ها، باربيڪيو هجن؟ ها، ليمو، ها. ساوا مرچ هجن؟ ها، سڀ کڻي آ. انهي جا پئسا ته ڪونه وٺندين؟ نه نه. ها، پوء وارو ڪر، کڻي آ چانهه، پوء بعد ۾ کڻي اچجان. وري واتو ڪڙو ڪران. وارو ڪر، وارو ڪر. واهه. اڙي هي ڇا کڻي آئين يار؟ چانهه سان گڏ اهو ملندو. چانهه سان گڏ خالي سڪا بصر؟ خالي بصر. هل پوء ڀلا اهي ڏندڻ کوٽڻ واريون به آهن، ملنديون نه؟ جي، هو ٽشو ملندو ڏندڻ کوٽڻ وارو. ڪهڙو ڪهڙو گوشت کاڌو آهي سائين توهان؟ ٽشو به کڻي آ، ڏندڻ کوٽڻ وارا بصر آ ڪچو، ڦاسي پئي ڏندن ۾ ته پوء. ڦاسي پئي، مٿان پاڻي پي ڇڏ، جان ڇڏ. ها؟ مٿان پاڻي پي ته. بصر جي مٿان پاڻي پي پوء چريو ٿيو يا ٿي دست. ها، ڏس يار تون. هي ته چانهه واري بصر گهرايو ته ڪهڙو ڪو گوشت اٿو، اهڙا گراهڪ ئي ڪونه ٿا کپن اسان کي. ڇو؟ نٿا کپن. پنهنجا پئسا ٿا ڏيو، اهڙا گراهڪ ڪونه ٿا کپن. هي ته سلاد کڻي، ٽماٽا وماٽا کڻي آ، ونگا کڻي آ، ٻيو ڇا وٽي ۾ ڇا ڏيندا؟ رائتو. اهو ريتو به کڻي آ. ڪا شيء ڪونه پتو، اهو ڀتو کائڻو کائڻو ٿو. اڙي هل ٻيون هوٽلون کوڙ، فن ڪري اچ، وٺ بصر، سيٺ کي وڃي کارا. وڃي چورائي رکي اچو ڏانهن. بصر کڻي آيو مڙس. هلو، اهڙا گراهڪ اسان کي کپن ئي ڪونه. ڪڏايا جوتا، ڪڏايا جوتا، ڪڏايا؟ هلو ٻي هوٽل تي هلو. چانهه گهران ته ڪٽ ڪلاڪ ۾ بصر جي مٿان بصر، بصر آيو ڪونه. اچو.